السلام علیکم بلال بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی وعلیکم السلام، الحمدللہ، تساں ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ اچھا بھائی جان، تساں اپنا تفصیلاً پورا انٹرویو می دیو، ٹھیک ہے، جیڑی میڈیا نے تھرو محکمہ پولیس نے افسر وی تکسن انشاءاللہ، پوری انتظامیہ سنسی، اس علاوہ جو عوام علاقہ چکسواری نے یا جتنی پبلک تکسی، انہاں کی تساں کیا میسج دینا چاہنے، کیا پیغام ہے تساں نا؟ سر، اساں نا لین دین سی بندے نال۔ کتنے لکھ روپیہ؟ 7 لکھ۔ اچھا، پھر اس نے خلاف تساں تھانے درخواست دتی سی، تھانہ چکسواری چ؟ جی سر، اساں درخواست دتی سی، باقاعدہ اساں بندہ بھی آپوں اتھا چھوڑتا۔ درخواست دینے تو بعد؟ جی۔ حالانکہ پولیس نا کم ہے اس بندے کی آننا، تساں ماشاءاللہ بہت ورکر ہو جی۔ اچھا، مزید اگے کیا گل ہوئی ہے؟ سر، کچھ دن انہاں اس کے اندر رکھیا۔ جی۔ پھر انہاں اساں آخیا کہ چلو اساں بہی تے گل مکاساں۔ کچھ دن اندر رکھنے مراد اس نے خلاف مقدمہ درج ہوئی گیا سی؟ جی نا۔ FIR درج ہوئی گئی سی، پرچہ ہوئی گیا سی؟ پھر وہ کس طرح رکھی سکنے کچھ دن؟ کچھ دن مثال ہے، 4 دن، 5 دن، 6 دن، پھر کیا گل ہوئی ہے کہ؟ پھر انہاں اساں آخیا کہ اساں بھئی کرنی ہے، اساں بہی تے گل بات مکانی ہے۔ تفتیشی صاحب کیڑے سن؟ ملک ناظم صاحب۔ اچھا۔ انہاں پھر بندے آئے، گل بات کیتی ہے تے ناظم صاحب نے آخیا جی 70,000 تساں رکھی کنو، تے انہاں راضینامہ لکھ کے تساں دیو۔ اچھا۔ پھر میں ساں ماڑے لالا ساں آخیا بھئی اساں 7 لکھ نا لین دین ہے، 70,000 اساں کیاں کناں؟ اساں کوئی منگنے لے آں بھئی۔ اساں جیڑا پیسے نا، اساں آکھیا وہ واپس کرو۔ تفتیشی صاحب نے آخیا کہ تساں نو رکھنے، ٹھیک ہے، میں رکھساں۔ انہاں پیسے اپنی جیب وچ پائے۔ تے انہاں آخیا جو SP ہوراں کے حاضر ہوئے ہو، پاویں DIG ہوراں کے حاضر ہوئے ہو۔ تے اساں بندہ چھوڑنے، جو جو کی کرانا کرائی۔ انہاں 20 دن بندہ اتھے رکھیا تھانے، FIR تو بغیر۔ تقریباً 20 دن؟ جی۔ چلو، SSP عرفان سلیم صاحب گزارش کرنا کہ اس معاملے کی مکمل انکوائری کراں۔ تے ناظرین، آئے روز میں تقریباً زیادہ شکایتاں جیڑی صاحب جیڑی تے گلاں سننا رہنا کہ بندے اتھوں لین دین کیتا، اتھوں کیتا، لیکن اج سامنے حقیقت آئی گیا ہے۔ میں SSP صاحب گزارش کرنا اس معاملے مکمل انکوائری کری کہ اساں کی چکسواری تھانے چ ایہہ جے افسر تفتیشی نہیں چاہینے۔ اساں چاہینا او بندہ جیڑا اللہ تعالیٰ کی حاضر ناظر ہوئی کے تفتیش کرے، جرم ختم کرے، عوام نی خدمت کرے۔ حالانکہ پولیس عوام نا تحفظ کرنے والی ہونی ہے، لیکن اتھا کہہ باں ناظرین۔ چلو، باقی انتظامیہ انشاءاللہ بہتر کرسی، تے عوام میں جیڑی سنسی انشاءاللہ او وی کمنٹ کرسی انشاءاللہ۔ تے SSP صاحب آخری گزارش یہ کرنا کہ اس کی انصاف دلایا جائے۔ شکریہ، جزاک اللہ۔